چھُ ناو عبدالرحمان وجے بہس بسان حق برا بون محلہ مے عرض اخ چیز یت پٹ کہ پتم 20 دو 15 دو گئی اس سفر کران مے چھُ سمجھس من یوان یہ از وٹ اس 10 وری لڈان یت دیتو اس 7 بجے دیتو وے داہت کہ اس سچ بچتی واریا ایم پی فنڈ تے اون تو نظر انداز یار آئی گرمک فنڈس تے اون تو تم تہ کر ایگزام صاحبن کہین ہوتہ اونس یہ سا یہ لکھت بانڈی پورہ تو تیت کورن نہ کہین آز وات پنچہ دو آئی سفر کران کہ احساس چھن یمن افسر شاہی چھ گمز ییس کہن چھن توجہ دیوان کہ یت یمے ان گٹس من چھ بسان ہوتہ آز وات پنچہ دو آئی برابر سفر کران بڑا افسوس کات چھ یہ اسہ تریش دہ تہ پریشان تہ بجلی لائٹ موجود پریشان شمع سم چھ کانس پونڈ یپر چھ بجلی فیس کھسان گورن مہ ترائے صبح بجلی فیس یہ ہنگا منگا یہ رات بجلی فیس کھوت کیا وجہ چھ یم افسر شاہی کیا ڈی بیوٹ مو سمبلس مز تس گرینی گھان کھین پنچہ دہ سفر کران دن پتمس پتمس وچ گزارش کر ڈی سی صبس امس پنس ایگزام صبس کر فون امس ون دس کیا وجہ کی پنچہ دہ سفر کران یور سے نوان ٹرانسفارم تور سے کس آس دن بس دادان واپس تری بیرو نک شیرت یہ پونسو موجود کران تک میکنک یہ کم موجود کران مے سمجھس من یہ مصیبت وچمت نمن یہ سا پتم ثتجہن ورین ٹرانسفارم محض پونسو موجود گوڑ نیو پونس ات دمو شیرت یہ ناو علی محمد وگے بس بون محلہ روزان حق بارہ بون محلہ اس ٹرانسفارم آز گئی اس تقریباً 20 پنچہ دہ سفر کران کال سے انان ٹرانسفارم شیرت اور والان یہ دزان سمجھ یہ دکانداری کران کن یہ ملازمت ات مے باسان یہ سمبرس من ترومت دکان امی خاطر یور کھالو اور والو یور کھالو اور والو مہربانی تو مہربانی کر چھوٹن الفاظن من ونان ڈی سی صاحبس گزارش کران گزارش کران نظر سونی کر تو اس پہ شنگت کن جائے یم کرتا ہوشیار ٹوٹل ہاتھ کے ویسے ڈائے کے وی گھس آن کم کھت کم گھس ڈائے سٹھا کرو ایم پی فنڈس تھی ان سرپنچ صاحبس تر تم سنڈس سمجھ یسان ڈی سی صاحبس ون تو ماز خدا سند خاطر ٹرانسفارم